کس ءِ کہ ارے دا اجازت تفن کہ او ڈسپلن نا کہ ارے خلاف ورزی کے۔ اور نم مخلوق بیدار مریرے، ہوشیار مریرے۔ داٹی مشکاک بھی نما نیام ٹی برور۔ نما لباس ٹی، نما وردی ٹی، نما زبان ٹی نعرہ خلوک آک بھی مرور، لیکن امبل آک ایلوفتا مرور۔ ہموفتان احتیاط کیرے، ہموفتان محتاط مریرے۔ کس اس کہ ارے نیام ٹی نما بش اسٹ اس کہ نعرہ خلکے دہن کروئی، ہاں، ہرا نعرہ کہ اسپیکر آتان لگور، ہموفتا نمے جواب چوئی۔ ہرا ہدایت نمے مرکزی سنگت آک چور، ہموفتا نا زی آ نمے جواب چوئی، اوفتا ہیت آتے ہلوئی۔ ہرا کسر ءِ او نما غر نمے، ہمو کسر ٹی ہنوئی۔ مون اٹ نن مرون، کس ءِ دا اجازت مروف کہ او ننا مون اٹ مرے۔ کسر ءِ گچین کروکا ہمیشہ او نما لیڈر مریک، او مون ٹی مرو۔ کسر رماوکا بھی نمے ہمو مرو، سم تی جلوکا بھی ہمو مرو، لٹ آ تی جلوکا بھی ہمو مرو، نم ننا پد اٹ مرو۔ ہر کس مون اٹ ہننگ نا کوشش کرے، گڑا او ننے آ مروف، دا ہیت ءِ تینا یات تخرے۔ تو انشاءاللہ ہنداڑے مبو، ارغ نا بندوبست نو ہنداڑے کے۔ گپ شپ کبو، بابو رحیم ءِ پاروٹ، ہتبو تینا ڈول و چاپ ءِ، اینو داڑے چاپ مرے۔ ساز سروز ءِ داڑے خلون، تیبہ نن اینو محفل مرو، اوفک بھی خنرہ کہ غازیک بننگ ٹی ءُ، اوفک بھی خنرہ کہ دا غازیک بننگ ٹی ءُ، تینا ننگ آتا وارث آک بننگ ٹی ءُ، فخر بننگ ٹی ءُ، اوفتے نشان چوئی کہ ننے ٹی پولیس نا پنی ءُ کہ ارے گڑا ننے ٹی if. نن برینہ، خوشی اٹ برینہ، پرامن طریقہ اٹ برینہ۔ منت وار it, خداوند تعالیٰ نما حامی و ناصر مرے، اللہ نا جولی ٹی اودے۔ منت وار۔